يا مولاتي يا فاطمة أغيثيني أدركني في سبيل الله. بسم الله بحق بسم الله الرحمن الرحيم. کریم اللہ واسطے محمد و اہل بیت محمد دا اس صفے ماتم صفے ازا مولانا صاحب قبلہ دی محمد بادشاہ دا کریم اللہ بے حق حسنین علیہ السلام اپنے دربار اچ قبول فرماؤ. عزاداران مظلوم کربلا جتنے بھی تشریف لائے ہیں مولا انہاں نوں قدم بقدم دنیا دے مصائب دنیا دیاں آزمائشاں پریشانیاں تو محفوظ رکھے. بارویں بادشاہ دا ظہور جلد جلد فرما. اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد. مل کے خاندان زہرہ تے صلوات پڑھو. مجلس پاک دی قبولیت واسطے پھر بھی خاندان نبوت تے صلوات پڑھو. اللہ اپنے اپنے مرحومین دی مغفرت و بخشش واسطے پھر بھی صلوات پڑھو. اللہ بارویں بادشاہ دی وارث زمانہ وارث قرآن دی آمد و سلام دیو تاجیل واسطے بلند صلوات پڑھو. اللہم جڑے میرے مہربان گلی چ کھلے نہ اگر انہوں دے مزاج تے نہ گوار نہ گزرے تے عذاب خانہ چ تشریف لے آؤ. مخدومہ طاہرہ بی بی تہاڈے حق چ دعا کرے سی. جڑی جڑی جات بھی مظلوم کربلا دے عزادار ماتمی جوان بزرگ بیٹھن تے اس انتظار چھن کے مجلس شبیر علیہ السلام شروع ہوئے اسا ونیے. باقاعدہ مجلس شبیر علیہ السلام شروع ہو چکی ہے. تسا آزا خان چ تشریف لے آؤ. مل کے خاندان زہرا تے صلوات. نعرہ تکبیر. تہاڈیاں زندگیاں تہاڈے بچیاں دیاں زندگیاں نعرہ رسالت. خضر دی حیاتی ہمیں نعرہ حیدری. سادات و عزام دا محلہ سیدہ و غیر سیدہ و سوائے غم شبیر دے دنیا دا کوئی غم نہ ویکھے بلند صلوات پڑھو نواب کربلا دی ذات تے. ماشاء اللہ حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. السلام تو سلام علام من کان نبیان و آدم بین الماء و عوتین. نبی دی ذات سلام.
صاحب تا والبراك والألم سيدنا شفيع المذنبين رسول ذات السلام الصلاة والسلام على علي بن أبي طالب سيد الأولياء إمام الهدى زندگی دراز ہوئی زینت المسجد والمنبر ساق الحوض والکوثر والد شبیر والجبار قاتل المرحب والانتر فاتح لوحاد والبدر والحنین والخندق بیر علم والخیبر امیر المؤمنین بلند سلوات الصلاة والسلام على سيدة الجليلة المعصومة المخدومة المغمومة المغمومة المحرومة المقدسة طاهرة المطهرة عالمة العاملة صديقة الكبرى ما بسم الله قرا من المنى میں حسین دی ماں دے القاب شروع کیتے نے تو سرو پیو میں دارانا سچے پیو دی سچی دھی میں بسم اللہ کرا شریف و المدفونات سرن جدا دفن ہوئی آئی رات آئی والمغصوبات جہران جدا لٹی آئے رات نائے بھوانے آلے او چٹا دیا ہاتھ نہ بن میں لو کرا بھائی جان رو دے سواستے بدے آئے جدا حسین دی موت فون ہوئے آئے رات آئے والمغصوبات جہران جدا لٹی آئے رات نائے چٹا دیا جدا وینا ویا بابا دھی رول گئی بی بی آدھی بابا تیری وفات بعد میں دربار چھ گئی بہت دیر کھلوتی رہی میں تھک پیا مینو آخنا پیا مسلمانو مینو سنانو انا فاطمہ بنت محمد میں محمد دی فاطمہ مسلمان ویخیا دن زہرا دس کیویں آئی بی بی آدھی میں پیو دا حق منگ مسلمان دل زہرا مڑ کوئی گواں بی بی نے اپنے پتر پیش کیتن پیو دے ہتھاں دا لکھ ہویا رضا کڈھیا اے مسلمان نو دتا اے بی بی آدھی بابا روندی اس واسطے جن تائیں میرے واپس ست جیب تائیں نہے نہے یا مسلمان تیری سنت دے ٹکڑے ٹکڑے کیتن میں پردے وچ چھن دے رہے ادھر یا وی دے رہے
آدی رہی ہے کرم محمد دے جڑا عالمین واسطے رحمت بن کے آئے میں دے دیا کہ شہر دے روح موجود آئی میرے سائن پیو دے سابیاں دے پاس ویکھیا جے حیا کر میرے پیو دا طاقت سنبھال کے تے قانون دے بدلا نہیں حق بے شک نال پر میرے پیو دا لکھیا اوندے منبر اتے رونی میرے پاس ویکھے سر جاوے بی بی ادھیے قتل حسین قید زینب دی آمد سامنے مہرا بی بی آدھیے میری پترہ باج تانے بھوسیم آمد دھی پردیس میں پیدا تری محبت میں کے دو مستوراں بھائیو جاگ دنیا تھے تے جڑیاں گزریاں ہیں مخدوماں آ جائے تے پیو تعظیم کرے دے رہے دھیاں کو سمیج معصوماں آ ایک ہاتھ پاسے تے بھائیو رکھ کے ٹر گئی تے جے کل کب ڈھیئی محرم دوجھی ویر دی لاش تجھے کا جھل کے تور شام گئی مظلوم ولعنت اللہ علی اعدائہم اجمعین اما بعد بسم اللہ الرحمن الرحیم قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الحسین منی وانا من الحسین حسین بادشاہ دی ذات مل کے صلوات صلوات دا پڑھنا عظیم عبادت ہے اے تا میں تہاڈی شان دے خلاف ہے آکھاں کہ تہانوں سمجھ نہیں آندی تساں شعور نہیں رکھتی تہاڈے شان دے خلاف ہے بلند صلوات پڑھو نواب کربلا دی ذات تے میں جناب دے سامنے پیغمبر اکرم رحمت کل نبی حسنین کریمین شریفین دا نانا شاہ خراسان والےو بھوانے والےو ممبر دی قسم جڑا اپنی مرضی نال بولیندا ہی نہیں کریم پیا فرمائندا ہے ما ینت کو ان الہوا ان ہوا الا باجی یوہا دا مصداق میرا محمد ہے او پیا فرمائندا ہے لوگو الحسین منی و انا من الحسین حسین میرے وچوں ہے میں حسین دے وچوں ہاں مل کے صلوات پڑھو کربلا جناب آغاز مجلس سے موسم نے ڈسٹرب کیتے لیکن دنیا دیاں جہان دیاں تھکانا لہا کے موسم دی گل ذہن چکڑ کے جناب میری گل سن سن تے میں سنے ساں ٹھاڈ ہے لیکن اتنی ٹھاڈ بھی نہیں جتنی جنائی بیٹھے ہو میں تھوڑے گھر دا وطن دا علاقے دا ضلع دا دعا گو نیاز مند دیڑے دو چار منٹ جناب نو زحمت و تکلیف دے سا پوری ذمہ داری دے نال کائنات دا بادشاہ رحمت للعالمین نبی حسنین کریمین شریفین دا نانا 1,23,999 نبیاں دا بادشاہ اہل سخن لوگ بیٹھے ہو او پہ فرمیندا ہے لوگو الحسین منی و انا من الحسین حسین میرے وچوں ہے میں حسین دے وچوں
ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ, ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ। ਹੁਸੈਨ ਮੇਰੇ ਵਿੱਚੋਂ ਹੈ, ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੇ ਵਿੱਚੋਂ। ਹੁਸੈਨ ਮੇਰੇ ਤੋਂ ਜੁਦਾ ਨਹੀਂ, ਮੈਂ ਹੁਸੈਨ ਤੋਂ ਜੁਦਾ ਨਹੀਂ। ਸਾਈ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਲੋਗੋ ਜਿਸ ਨੂੰ ਮੈਂ ਝੋਲੀ 'ਚ ਪਾਈ ਬੈਠਾ, ਜਿਸ ਦਾ ਮੂੰਹ ਪਿਆ ਚੁੰਮਣਾ, ਜਿਸ ਦੇ ਰੁਖ ਸਾਰਿਆਂ ਦਾ ਬੋਸਾ ਪਿਆ ਲੈਣਾ, ਇਸ ਨੂੰ ਪਹਿਚਾਣੋ, ਇਹ ਮੇਰੇ ਵਿੱਚੋਂ ਹੈ। ਜਾਗ ਸਿੰਘ ਤਾਂ ਕੁਛ ਅਰਜ਼ ਕਰੇ ਸਾਂ, ਮੇਰੀ ਮਾਨਜ਼ਾ ਤੁਹਾਨੂੰ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ਾਂ ਤੇ ਨਜ਼ਰ ਕਰੇ ਸੋ, ਮੇਰੇ ਨਾਲ ਸਫ਼ਰ ਕਰੇ ਸੋ, ਬੜਾ ਲੁਤਫਾ ਸੀ ਗੁਫ਼ਤਗੂ ਦਾ। ਸਾਈ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਜਿਹਨੂੰ ਮੈਂ ਝੋਲੀ 'ਚ ਪਾਈ ਬੈਠਾ, ਜਿਸ ਦਾ ਮੂੰਹ ਪਿਆ ਚੁੰਮਣਾ, ਜਿਸ ਦੇ ਰੁਖ ਸਾਰਿਆਂ ਦਾ ਬੋਸਾ ਪਿਆ ਲੈਣਾ, ਇਸ ਨੂੰ ਪਹਿਚਾਣੋ, ਇਹ ਮੇਰੇ ਵਿੱਚੋਂ ਹੈ, ਮੈਂ ਇਸ ਦੇ ਵਿੱਚੋਂ ਹਾਂ, ਇਹ ਮੇਰੇ ਤੋਂ ਜੁਦਾ ਨਹੀਂ, ਮੈਂ ਇਸ ਤੋਂ ਜੁਦਾ ਨਹੀਂ। ਬਤੂਲ ਦਾ ਬਾਬਾ ਫਰਮਾ ਰਿਹਾ, ਮਾ ਯੰਤ ਕੋ ਅਨਿਲ ਹਵਾ ਦਾ ਮਿਸਦਾਕ ਫਰਮਾ ਰਿਹਾ, ਰਹਿਮਤੁਲ ਆਲਮੀਨ ਨਬੀ ਫਰਮਾ ਰਿਹਾ, ਜਿਸ ਵਾਸਤੇ 1,23,999 ਨਬੀ ਕੰਮੀ ਬਣ ਕੇ ਆਏ। ਜਾਗੇ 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 ਹੁਸੈਨ ਦੇ ਵਾਸਤੇ। ਉਹ ਪੇ ਫਰਮਾਇਦਾ, ਲੋਕੋ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਹਸਬ ਵਿੱਚ ਬੁਲਾਉਂਦੇ, ਨਸਬ ਵਿੱਚ ਬੁਲਾਉਂਦੇ, ਕਿਰਦਾਰ ਵਿੱਚ ਬੁਲਾਉਂਦੇ, ਸ਼ਰਾਫਤ ਵਿੱਚ ਬੁਲਾਉਂਦੇ, ਤਹਾਰਤ ਵਿੱਚ ਬੁਲਾਉਂਦੇ, ਅਮਾਨਤ ਵਿੱਚ ਬੁਲਾਉਂਦੇ, ਸਦਾਕਤ ਵਿੱਚ ਬੁਲਾਉਂਦੇ, ਅਸਮਤ ਵਿੱਚ ਬੁਲਾਉਂਦੇ, ਇਮਾਮਤ ਵਿੱਚ ਬੁਲਾਉਂਦੇ। ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਇਮਾਮਤ ਵਿੱਚ ਬੁਲੰਦ, ਸ਼ਰਾਫਤ ਵਿੱਚ ਬੁਲੰਦ, ਤਹਾਰਤ ਵਿੱਚ ਬੁਲੰਦ, ਅਮਾਨਤ ਵਿੱਚ ਬੁਲੰਦ, ਸਦਾਕਤ ਵਿੱਚ ਬੁਲੰਦ, ਅਸਮਤ ਵਿੱਚ ਬੁਲੰਦ। ਆਖਰੀ ਵਾਰ ਨਬੀਆਂ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਆਪਣੀ ਧੀ ਦੇ ਪੁੱਤਰ ਦਾ ਮੂੰਹ ਚੁੰਮ ਕੇ ਫਰਮਾਇਂਦਾ, ਲੋਗੋ ਅਗਰ ਮੈਂ ਸਾਦਿਕ ਅਮੀਨ ਮੁਹੰਮਦ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਅਤਹਰ ਤੇ ਯਕੀਨ ਕਰ ਵਲਿਓ, ਤਾਂ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਸ਼ਹਾਦਤ ਵਿੱਚ ਹੀ ਬੁਲੰਦ ਹੈ। ਪਿਛਲੇ ਮੋਮਨਾ ਢਿੱਲਾ ਨਾਰਾ ਮਾਰਾ ਹੈ, ਸਾਰੇ ਜਗ ਜ਼ੁਬਾ ਹੋ ਕੇ ਕਾਇਨਾਤ ਦੇ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ, ਨਬੀਆਂ ਦੇ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ, ਨਾਰਾਏ ਹੈਦਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ ਲੈ। ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਸ਼ਹਾਦਤ ਚ ਬੁਲੰਦੇ, ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਨਾਨਕਿਓ ਵੀ ਬੁਲੰਦੇ, ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਦਾਦ ਕਿਉਂ ਵੀ ਬੁਲੰਦੇ। ਚਾਚਾ ਜੀ, ਹਰ ਬੰਦੇ ਦੇ ਇਸ ਫਾਨੀ ਦੁਨੀਆਂ ਤੇ ਦੋ ਅਜ਼ੀਮ ਰਿਸ਼ਤੇ ਨੇ ਭਾਈ ਜਾਨ, ਇੱਕ ਨਾਨਕਾ ਇੱਕ ਦਾਦਕਾ, ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋ ਗਈ। ਇੱਕ ਦਾਦਕਾ ਮਸਲਨ ਕਹੇ ਬੰਦੇ ਦਾ, ਦੇਖੇ ਮੇਰੇ ਪਾਸ ਇੰਨਿਆਂ ਦੇ ਹੁਸੈਨ, ਨਾਨਾ ਜਰਨਲ ਹੋਵੇ ਤੇ ਦਾਦਾ ਚੱਪੜਾ ਸੀ, ਇੱਕ ਪਾਸੋਂ ਬੁਲੰਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋ ਗਈ, ਇੱਕ ਪਾਸੋਂ ਬਸਤੀ, ਇੱਕ ਪਾਸੋਂ ਇਮਾਰਤ ਭਜਨ, ਇੱਕ ਪਾਸੋਂ ਗੁਰਬਤ। ਮਸਲਨ ਕਹੇ ਬੰਦੇ ਦਾ ਦਾਦਾ ਆਈ ਜੀ ਹੋਵੇ ਤੇ ਨਾਨਾ ਸੀ, ਪਰ ਫਿਰ ਉਹੀ ਗੱਲ, ਇੱਕ ਪਾਸੋਂ ਭਜਨ, ਇੱਕ ਪਾਸੋਂ ਬੁਲੰਦੀ, ਇੱਕ ਪਾਸੋਂ ਬਸਤੀ, ਇੱਕ ਪਾਸੋਂ ਇਮਾਰਤ, ਇੱਕ ਪਾਸੋਂ ਗੁਰਬਤ। ਹੁਣ ਲੁਤਫ ਲੈਣੇ ਜੁਮਲਾ ਬੇਟੇ ਨਾ, ਨਵਾਬ ਕਰਬਲਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ, ਦੇਖੇ ਮੇਰੇ ਪਾਸੇ ਸਰ ਜਾਵੇ, ਮੇਰੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਦੇ ਨਾਲ ਸਫ਼ਰ ਕਰੇ ਸੇ, ਮੋਸਨ ਇਨਸਾਨੀਅਤ ਦਾ, ਨਵਾਬ ਕਰਬਲਾ ਦਾ, ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਦਾ, ਅਗਰ ਨਾਨਾ ਮੁਹੰਮਦ ਹੈ, ਦਾਦਾ ਇਮਰਾਨ ਆਏ ਹਾਏ ਹਾਏ, ਦਾਦਾ ਇਮਰਾਨ, ਨਾਨੀ ਮਲਿਕਾ ਤੁਲ ਰੱਬ, ਰਈਸਾ ਰੱਬ, ਉਮਲ ਬਾਸਮੇਲ, ਉਮਲ ਮੋਮਿਨੀ, ਖਦੀਜਾ ਤੁਲ ਕਬਰਾ, ਮਾਂ ਜ਼ਹਿਰਾ, ਮਾਂ ਬਤੂਲ, ਭਾਈ ਹਸਨ, ਮਾਂ ਜ਼ਹਿਰਾ, ਮਾਂ ਬਤੂਲ, ਮਾਂ ਆਲਿਮਾ, ਮਾਂ ਗੈਰੀ ਮੁਲਿਮਾ, ਮਾਂ ਤਕੀਆ, ਨਕੀਆ, ਰਜ਼ੀਆ, ਮੁਕੱਦਸਾ, ਮੁਸ਼ਰਫਾ, ਮੁਅਜ਼ਿਮਾ, ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ਼ ਹੋ ਗਈ, ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ਼ ਹੋ ਗਈ। ਮਾਂ ਆਲਿਮਾ ਗੈਰੀ ਮੁਲਿਮਾ, ਮਾਂ ਰਾਜ਼ੀਆ ਮਰਜ਼ੀਆ, ਮਾਂ ਤਕੀਆ, ਜੈਸੀ ਮਾਂ ਵੈਸੀ ਔਲਾਦ, ਜੈਸੇ ਮਾਂ ਦਾ ਕਿਰਦਾਰ ਵੈਸੇ ਔਲਾਦ ਦਾ ਕਿਰਦਾਰ, ਮਾਂ ਸਾਲਿਹਾ ਔਲਾਦ ਸਾਲੇ, ਮਾਂ ਸ਼ਬ ਗੁਜ਼ਾਰ ਔਲਾਦ ਇਬਾਦਤ ਗੁਜ਼ਾਰ, ਮਾਵਾਂ ਚੰਗੀਆਂ ਔਲਾਦ ਚੰਗੀ, ਮਾਵਾਂ ਨੇਕ ਔਲਾਦ ਨੇਕ, ਜੈਸੀ ਮਾਂ ਵੈਸੀ ਔਲਾਦ, ਮਾਂ ਚੰਗੀ ਦੁੱਧ ਦੀ ਤਾਸੀਰ ਚੰਗੀ, ਮਾਂ ਚੰਗੀ ਗੋਤਾਸਰ ਚੰਗਾ, ਮਾਂ ਚੰਗੀ ਤਰਬੀਅਤ ਚੰਗੀ। ਫੈਸਲਾ ਪਿਆ ਕਰੇ ਨਾ ਭਾਣਿਆ ਲਿਓ, ਮਿੰਬਰ ਮੁਹੰਮਦ ਦੀ ਕਸਮ,
ماں محسونہ ہوئے پتر یزید جمدائے، ماں زہرہ ہوئے پتر شبیر جمدائے۔ اس زہرہ دی ثانی زہرہ دی جدن علی اکبر دی جاگیر دے بننے تھے آئیے نا، نہ جابرس میرے مولا عباس دی قبر دا مجاورے بوانے والے او مختصر جیا قافلہ ڈٹھے جابر سامنے آئے ویکھ کیا دے مسافر تینو پتہ نہیں اگے جنت ہے میں رضوان جنت تھا، تینو پتہ نہیں اگے بتول دے پتراں دی نگری ہے اتھو وفا دے خالق عباس دا حکم ہے کوئی مسافر سوار ہو کے گزر نہیں سکدا، جدا کس نہ کوئی مسافر اتھو سواریاں تے سوار ہو کے نہیں گزر سکدا۔ اس ویلے میرے مولا فرماندن جابر اے دسا اتھے حکم کہندا چل رہے، مرحبا اجرکم اللہ اتھے حکم کہندا چل رہے، جابر بسم اللہ پڑھ کے دے حکم حضرت عباس دا چل رہے، بھائیان عباس دا نا آئے علی دی دھی دی پہلے اٹھ دی کن تو بھوک آئیے میری سین آنو محمد دی ماں اچھا وین کر کے دی سجاد بچڑا او میرا مسافر بچڑا او میرا غریب بچڑا او میرا پردیسی بچڑا او میرا اللہ راسی بچڑا او میرا بے وطن بچڑا۔ جابر نو آکھ اگر تھک نہیں نہ پیا ایک واری مرد سے ایتھے حکم کہنا مرحبا اجرکم اللہ، ایک وین کرنا ہے لمبی مجلس نہیں، جدا کہنا حکم کہنا چل رہا ممبر دی قسم راوی لکھ دے نو وار، چاچا جی آن محمد دی ماں پوچھے جابر نو واری دسے یا جناب سجادہ دن میں کی ڈٹھے چھیکڑی محمل چو دو چھوٹیاں چھوٹیاں بچیاں لہ بیٹھے، میں اگے ود کے آخیا او میرے سفراں دیاں رولیاں تے تھکیو یا بھیڑا لے کیوں بیٹھیو، میں تھانوں آپ محمل تو لہاوا دوویں بچیاں چھوٹے چھوٹے ہاتھ بن کے آدیاں سجاد او سردار دی دھیے اساں نوکر مسلم دیاں دھیاں ساڑیوں دے نال ریس کوئی نہیں اساں مام دے حکم دی تعمیل واسطے لہ بیٹھیاں، ساڈا ماما ناراض نہ ہوے ساریا بیبیاں حسین بادشاہ دی قبر تے آئیں کل جناب سجاد عباس مولا دی قبر تے سارے پردہ دار بہرین باکر دا بابا جھڑ پی آئے او بھوڑے آلے او ممبر دی قسم حالت کیڑی ہے کیفیت کیڑی ہے سارے زخمی پیر زخمی کنڈ زخمی ہاتھ زخمی دوویں زخمی بائی چاچے دی قبر نہ لایا ایسے ہلے لے وین کر کے پیادہ او میرا المالا چاچا او میرا وفا دا بادشاہ چاچا او میری پھپھیا دا مان چاچا او میری سکینہ بھیڑ دا ماشکی چاچا او میرے دادے علی دی شجاعت دا وارث چاچا او میرے بابے حسین دی کمر دا لور چاچا چاچا تو بادشاہ میں غریب چاچا تو امیر ہے میں مسافر ہاں تو وطن والا ہے میں جیب وطن ہاں چاچا تیری جاگیر بن گئی ہے سجاد وجڑ تائی اپنی منزل دی بھی خبر کوئی نہیں، ایک واری امام نہ سمجھے حسین دا پتر نہ سمجھے ایک رلے سید سمجھ کے قبر چ مینوں گل دا جواب ضرور دے پوچھدا ایو کو جا اے دسا اے کیڑے ویلے سارے مدینے بہ کے صلاح کیتی ہے اسا کربلا تائی جاونا اے اگے شام جانے تے کلا سجاد